محمد سان سودا ڪيو. ها اسان سنڌي آهيون هڪڙي ڏينهن وارا سنڌي. ها ان ڏينهن سنڌي ٽوپي پائيندا. ٽوپي به پائي وري ديڳڙي به لوڏي. سڄي زندگيء جا سنڌي ٿيو. سنڌي ٽوپي عجيب آ، ڇو ته سنڌي ٽوپيء جو منهن مسجد جي محراب وانگر آ. ڇو نه ٿا چئو سبحان الله؟ مزو ئي ناهي ڏاڍيا. هائي اها ٽوپي ٻڌائي پئي او سنڌيو، اها ٽوپي ڳالهائي پئي، چئي پئي توهان جا وڏڙا نمازي آ. اسان جو اجرڪ ڳالهائي پيو ته اسان جون امڙيون ڀينر نياڻيون پرديدار هون. خدا جو قسم اسلام عربن جو دين ناهي. ٻڌي ڇڏيو اسلام انٽرنيشنل مذهب آ. اسان جي نبي سائين جيڪا دعوت ڏني نه قرآن ۾ لکيل آ قل يا ايها الناس اني رسول الله اليڪم جميعا. ڇو نه ٿا چئو سبحان الله. اڙي هي اڃا ويٺو آ تون. سبحان الله. سائين رضا من نبي سائين جي دعوت ڪيڏي انٽرنيشنل آ. قرآن ۾ لکيل آ قل يا ايها الناس اي پوري دنيا جا انسانو اني رسول الله اليڪم جميعا مان محمد پوري ڪائنات جو نبي بڻجي آيو. سبحان الله. هي ٿو چئي ته اسلام عربن جو دين آ، نه قرآن ڇا ٿو چئي وما ارسلناک الا رحمة للعالمين، قرآن ڇا ٿو چئي قل اعوذ برب الناس، ناس معنيٰ ماڻهو، ناس هيء ٿورئي جيڪا اسان ملان ڏيندا آهيون. ناس ڏئي ڏئي ناسون جهڙو موٽر سائيڪل جو سالانسر. هڪڙي ملي کي مان چيو ناس ڇو ٿو ڏئين؟ چي قرآن ۾ سڄي سورت آ ڪانه پڙهي اٿئي ڇا؟ منهنجي اها ناس تي نازل ٿي آ. هڪڙي پٺاڻ کي مون چيو نسوار ڇو ٿو ڏئين؟ هو ڪو ٻيڙي ٻڍو عربي ڳالهائيندو هو. مان کي چي النسوار من تراب الجنه هذا حلال ليس حرام ومن قال هذا حرام فهو يدخل في النار وفي روايه ولي خان. پڙهي اهڙي پيو جهڙو بخاريء جي روايت هجي. هن جي معنيٰ ٻڌايانو ڇا پيو چئي؟ ڇا پيو چئي؟ چئي پيو نسوار جنت کا مٽي هي، یہ حلال هي حرام نہیں هي، جو اس کو حرام بولي گا وہ دوزخ میں جائے گا. اي ڪاڏهون آندي ٿي خلق صحيح ٻڌاء. هي ويچارو موٽر سائيڪلن تي ڳوٺن ۾ ويو آ دعوت ڏيڻ ته يار محبوب جي ختم نبوت جو مسئلو هي بروهن جي عزت جو مسئلو نه آهي، مينگلن جي عزت جو مسئلو نه آهي، ڪوڙن جي عزت جو مسئلو نه آهي، چانڊين جي عزت جو مسئلو نه آهي، هي ختم نبوت پاڪ محمد جي عزت جو مسئلو آهي. نعري تڪبير تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت. ماشاء الله ڪيڏو وڏو اجتماع آ الله ستل به اٿي آيا آهن الله. منهنجو مولا علي ٿو فرمائي مان کي دنيا ۾ ٽي شيون پسند، ٽي ڪهڙيون؟ الضرب بالسيف، لشڪر ڪفار، قطار اندر قطار، لکن جا عذاب، محمد جا غدار، هيڏو حيدر ڪرار، صاحب ذوالفقار، هٿ ۾ تلوار، جيڪو اچي ڦنار، جاتي ڌڪ هڻ ته ٻيڙو ئي پار. ڏاڍيان چئو علي علي آ.